يا جراح المسلمين، يا دموع النازحين، يا أنين البائسين في الدياجي. السلام عليكم أصدقائي، شلونكم؟ شو أخباركم أصدقائي؟ التطبيق اليوم هو تطبيق Must Play، نربح بطاقات Google Play. التطبيق جدا صادق والله، أنا ساحب منه ثلاث بطاقات Google Play وساحب منه 5 دولار eBay وثلاث بطاقات امازون، 1.5 1.5. وراح اثباتات السحب راح احطها كلياتها ببداية الفيديو او بنهاية الفيديو، تمام؟ التطبيق جدا جدا صادق. التطبيق مجرد انك تدخل عليه، تدخل على الجوجل، تسجل عن طريق الجوجل لانه البطاقة راح تجيك عن طريق البريد، تمام؟ لا تسجل عن طريق الفيسبوك، تمام؟ تضغط على الجوجل، راح يطلع لك الايميلات اللي موجودة عندك بتليفونك، تختار اي ايميل، لا على التعيين يعني، بس انه يكون ايميل ثابت بتليفونك. الفراغ الاول تختار العمر، بس خليه شوي كبير، اي شيء يعني، مو انه ضروري حقيقي بس. واختار ذكر، وحتى اذا ما اخترت ذكر يعني وانت اخترت انثى، اي شيء، المهم انه تختار هالخيارين تختارهم. بعدين اضغط على العلامة الخضراء، تمام؟ بعدين تختار اي ايقونة من الموجودات، ما في مشكلة يعني، امر عادي. بعدين اختار اي لعبتين، يعني امور عادية هاي كلياتها، تمام؟ راح يجيك 200 مجوهرة. تضغط على العلامة الخضراء، وبعدين تصير تضغط على تلمس الشاشة بمكان ما هي أشروا لك، تمام؟ next next، تضغط على الشاشة، تضغط على التطبيقات، next next، أي مكان حطولك، تمام؟ حاط لك install. هاي اللعبة اللي أنا حاط عليها من أغلى الألعاب اللي تعطيك مجوهرات، يعني أنا خلال 3 أيام على اللعبة هاي ولعبتين ثانيات إذا شفتن راح أقول لكم عليها، جدا جدا يعطوا مجوهرات كثير كويسة، تمام؟ واللعبة هاي اللعبة تنزلها على تليفونك وتصير تلعبها. من تدخل للعبة يصير يطلع لك عداد من فوق، مثلا كل شوي يطلع لك مثلا رقم 1 صار نصه، مثلا رقم 1 كمل جاك مجوهرات، رقم 2 بلش، رقم 3 يعني مستوى الأول، مستوى الثاني باللعبة، مستوى الثالث، وكل ما تقدمت بالمستوى يصير أبطأ. فأنت أي لعبة العب فيها للمستوى الخامس، بعدين احذفها ونزل غيرها. أنا خلال 3 أيام يعني جبت بطاقة Google Play، تمام؟ احنا ما راح ننزل شيء ولا راح ننزل ألعاب، نمشي نزل لعبة بس تسلى بيها يعني، مثل أو أعطيه لابنك الصغير إذا عندك ولد، إذا عندك أخوك الصغير أعطيه يلعب بالألعاب وأنت تربح منها مجوهرات. يعني مو ضروري تنزلها بتليفونك، أنت نزلها بتليفون مثلا ثاني اللي أخوك يلعب فيه، مثلا أخوك صغير مثلا، أي تليفون يعني، مو مهم، مثلا مو تليفونك الخاص، حتى تليفونك الخاص عادي، بس إنه إذا بدك مثلا تربح منها بسرعة يعني أعطيه لولد صغير ونزل له ألعاب وخليه يلعب، تمام؟ هاي عرفنا شلون طريقة الربح، تمام؟ نجي لعند ال shop اللي هو جوا هذا، تمام؟ بهذا المكان راح تلاقي 3 خيارات، اللي عندك هو امازون، ماستر كارد، وفيزا كارد. ما في بطاقات Google Play، تمام؟ انت ايش تسوي؟ تخرج من البرنامج، تلغي تحميله، بس انا ما راح اكمل الطريقة نظامي كامل، تدخل لل VPN وتشغل ال VPN على امريكا. انا بالنسبة لي عم يتوقف معي، ما بعرف بالتصوير شو السبب، ما اعرف. المهم والله بس التطبيق 1,000,000% صادق. تشغل على VPN امريكا، تمام؟ من هذا التطبيق او غير تطبيق، انا راح احط لكم التطبيق هذا موجود، احطه بالوصف مع رابط التطبيق الثاني، روابط مباشرة يعني من سوق Play، تمام؟ بس بعد ما تدخل للتطبيق وتشغل VPN، تدخل وين؟ على Must Play، ترجع لل shop هذا المكان، راح تلاقي بطاقة Google Play، بطاقة eBay، بطاقة كل شيء، تمام؟ وطريقة جدا جدا سهلة، وتطبيق والله صادق 100%. وانا راح اضيف لكم اثباتات السحب اللي انا سحبتها من هذا البرنامج، بس ما انصحكم تسحبوا غير بطاقات Google Play ابدا، بطاقات Google Play بس. تسحب امازون، تسحب eBay، تسحب كلياتها ما راح تنشحن معك، تمام؟ بس بطاقات ال Google Play راح تشتغل معك، تمام اخواني؟ هذا هو الشرح، واعتقد ما في شيء. واللي عنده اي استفسار، اي سؤال، يضيف لي بالتعليقات.